تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۳۲. در این برنامه علی اصغر بهاری، فریدون حافظی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 432.